عز السلام تنا تقبلوا فنونات كاتتلو خبرات عزبتنا نلوم سوني 15 سنة كلتشن عيسان شدشن تدالو حدي زيناتات حزلكم قريبا له مكتالكم بخبر عدم فلما كانت تاتو منغست فرنسا كاب إثيوبيا ملسي صبغم زلو تغليصو صلاتنا سمع بريتوريا تتقيمم كما قولنا فتينيوم جنال معاشو سوماليا اسرائيل من سوماليلاند اتغبرو صمدو متنقات هيبا جيبوتي تواقعتي ودبات السودان بقلطف تقصدو كبلو تصويعا بوعد سمع أمريكان إيران أين قيادنا كتبل إسرائيل قليتا قدما مستر باكستان أمريكان إيران أب سمع قمس تبصحة أفليتو مرات هاجرات عالم بزعبا سمع إذن هاجرات استفال عليه مقرات إهبولو إذن كالم بززح حزركم كأربي كاتاتول نبوفر عدم منغست فرنسا كاب إثيوبيا ملسيت بخمزلو تقليتو ኤምባሲ ፈረንሳ ኣብ ኢትዮጵያ ምስጓው ጋዜጠኛ አጉስቲን ፓሲሊ አመልኪቱ መብርሂት በከም ዘሎ ገሊጾ ኣብ አዲስ አበባ ዝርከብ ኤምባሲ ፈረንሳ ብዛዕባ ምስጓው ጋዜጠኛ አጉስቲን ፓሲሊ ካብ በዓል መዚ ሜዳ ኢትዮጵያ መብርሂ ንምርካብ ከም ዝሓተተ መልሲ በከም ዘሎን ገሊጾ ዓለም ለኻው ተጠባቕቲ መሰላት ጋዜጠኛታት ብወገኑ ሰበስልጣን ኢትዮጵያ ፈቃድን መንበርን ኣፍልጦም ሜዳን እታ ጋዜጠኛ ብውጹት ክመትሱላን ናብታ ሃገር ኣትያ ስርሓ ክትቅጽል نخفقدلا أتبقى حاتي الله إثيوبيا قبل على غازيتينياتات تكالات معكنا زينان اتوس دزلا سقمتي أسنبادنا شغل نخونه خيد مصنعو أبز حجي وان دما إنا بأسي خيد كم زلو مورات تنتنتي بوليتيكا يقولتو طلعتنا سمع بريتوريا تتقيمم كما قولنا فتينيوم ميبل ميجر جنرال معاشو بينا أزاز سمينا وجنبار حالتات مكلخات تقراي ويحوحات لتنا جنرال معاشو بينا تلوخو سراوتنا دحنا تزبنا مرقات لولاو مريتنا محلاون يلو نزقلته نعيسان كلتن أهدوتات أزاز سراويتن تمالا أبستخايد سنة ساعات ممرقتايو ميجر جنرال معاشو أبزس معمدرة سراويت تقراي نحاد علامة استأكب سراويتيو تلوخو انمفتسام عامو النات أنا خريو كبل قليتو التلقو دحنتن حزب تግራይን مرقات لولاو مريتو محلاون مخانو أبريو أسعبو دما صلاتنا سمع بريتوريا تتقيمم كما قالنا فتينونم يبل وسخو اذن ناي صلات ጉጅለታት ናይ ባዕሎም ወርቃው ረብሓየን ዘቀድማ ኃይል ምክልኻት ትግራይ ከም ኦም ኣይኮነን በህዝብ ዝተዋ በሓላፍነቲ ዝቃለ ዘሎ ኣብዚ ሕጂ እዋን ኃይል እክብ ስለ ዘሎ ህዝብ ክድግፎ ጻውዒት ኣቅሪብሎ በኻልእ ወገን ትማል ተመረቑ 22 መራሕቲ ኣሃዱታት ሰራዊት ትግራይ 7 ነጥብ ዝሓዘ መግለጺ ኣውጽኦም ኣለዉ ብተወሳኺ ትግራይ ካልእ ግጭት ናይ ምስካም ዓቕሚ ከም ዘይብላ ተገሊጹ كل تجري كلمة عمتها زنبرة عودو غينات كاب زبزح محبراوي كتباون دخنات جنا كي تلاقت كلا حدش قدش نايم السكام عام 5 بالله أبال كابينة تجري نبر بروفيسور كنديا جبريوت قاليتو وعاد كلمة غينا زنبرة بايتو مملس عبد على جزام محدار كل تجري علوان منجستي 5 فترة ما زقلت على وعمارة راح ود بسمرت بروفيسور كنديا تعب تجري زلوا جوجله كبل زتصوع مرحنت بزي قلت أقرقلن كنبر كم زيكل قبري النار أي 5 ركب عبيرو بروفيسور كنديا 5 ملكوتو اتنايت فقط جوجله زبولو مريحنا تجري منغست فدرال بوغن داغ مهنصتن بوليتيكا محدارن وعد سلام بريتوريا نمخبار زكايدو تداغاغا مصعدي كتعنقف صنحيلو حجون انتخونه نتخللنا بداغ ما عودو خينات نمتاو يفتن انكم تهلو حزب تجري جن نزي فتنا عودو خينات بتري قوم كم زلو تقيسو وسخو دما اتزحغاو زبولو جوجله اب استفالاليه خبابيتات غدود وتادراو غفا بمكيات اب لعل منسي كبيد من مسوقال يبصحم زلو اقالعو وعد سلام بريتوريا اب كل تجري تبصح عنوت نمصغانن داغم هنصت نمقلطافن اب عرق تسرته هواهو نمفتارن استرخبه تاريخاو عدل مخان ززاغر بروفيسور كنديا منغست فدرال نزي وعد سلام نمحلاو زرعيا لوعل تعغستي زناد مخانو غليصو بروفيسور وسيخو بانداتات وشتي عدن صره سلام زخونو قدامو حالتات سلام إثيوبيا نمهوا صمدو بزبل لفنتي منقساس كحدت يغبرو كم زلو عبيرو እዚ منقساس ጥፋስ ዘባው ሰላምን ምምዝባዕ ዘስዕብ ብምኻኑ ዝተፈላለዩ ሃገራት ዞባን ኣህግራውን ዓለም ለኻው ትካላትን እንተላይ መሻለኽቲ ልምዓትን በሓባር ክኹንንዎ ጽኑዕ መርገጽ ወስዱን ጻውዒት ኣቅሪቦ መጻዓድል ኢትዮጵያ ኣብ ሰላም ተሰረተ ምዃኑ ዝገለጸ ፕሮፌሰር ክንደያ ኣብ ክልል ትግራይ ዘለው ዘይተፈትሑ ፖለቲካዊ ምሕደራውን ጉዳያት ብሰላማዊ ዘተ ብሕጊ መንግስታውን ዲሞክራሲያውን መንገዲ እንበር ብመዳይ ወታደራዊ ስጉምታት ክፍትሑ ከም ዘይክእሉ ኣተሓሳሲቦ علو في مناو مرقص زلو مينستر هاجراو ጸጥታ እስራኤል ኢትማን በንጊቪን ኣሞንጎ ኣሜሪካን ኢራን ተገብረ ስምምዕ ሰላም ሕጉስ ከም ዘይኮነ ብምግላጽ ሃገሩ ብኡ ከም ዘይተቀየድ ሓቢሩ ገለ እስራኤላውያን ፔጃት ገጻት ማዕከና ዜናን እውን ናይ ትራምፕ መርገጺ ክቃወማን ንትራምፕ ከም ሓደ ጃጃው ጌራን ከቅርባ ጀሚረን ኣለዋ
እትስምዕነ እስራኤል ዝገለለ ስለዝነበረውን ከም ዘይተሓጎስሉን እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ጀመረቶ ወፍሪ ክትቅጽል ይጠልባ ኣለዋ بمسألة تتمالي أمريكان إيران تسامعينو زلوا نليبانوس حاويسكا أب كل جنبارات تخص دوب قبل زتقلبيه مكتل مينستر قدات وصا إيران مونغونيت قطر أبرك سند مردا أمريكان إيران أبسم معنى مبصح أب تهران كاب 14 خصاب 15 ساعات زوسدا نويح زررب كم زكايدو قاليتو كازام غاريبالي لو مسوني منغستاو معكنا زينا إيران أب زهبو مغلاتي اتمسح درد نويح غزي وسيدو يلو لو قطر تمالي أب تهران أبز نبر الأوان أمونغو إيران أمريكان أبسلا باباز تبص حسنات بردا أزمل كزته نمزتاي نيرو أساتا 14 خصاب 15 ساعات زوسدا نويح زررب دما تخايدو اسلاماوي ريبابليك ايران اب صحفو ناي موداتا ممحياش كجبر قريبا بهراوي اتم ممحياشات تقبالነት رهيبهم صحف نايت اب اسلاماباد تجبره ناي مدع سنه دما تزازيمو يلو اتمكتل مينستر زررب ناي موداتا سمع اوشتو سماعاتا زكايت كوينو ايران نحايلو كتملسو زلوا غديات كم زلوان قدامነት زوابهم دما كل اب لعلا زنبره اجدا ملعال مخانو غليصو بتوسخي 12 بليون دولار زغمت هابت ايران امريكا خلق مخانا تحبيرو أمريكا قدمتي أم منغوختين هاجرات زكايزته 12 بليون دولار زقمت تتحجز صنعة زدسكلن وانت إيران زخون هابتي كتفنو وطينا خمزلا مهر زتباله معكنا زينا إيران زرقو حتصاب حابيرو اتتصاب نتخلق تحاسيب زول هابتي أكانيت أبز وانزي زربولو زول 14 نتقطع زحزة مذكر مرد أخوينو وطرن مكلال وقعو زرب نمكادن زخل منقدي نمصراق زعلم مخانو يملكت زوطن انتداء تتكبيرو أمونغو واشنطن تهران داقماي دبلوماساوس صمدو نمجمار رؤوس قمتو خون كم زخل سبستان أمريكا يعبرو وتمسرح ملكا هابتي كلمزات مجمارو كفت أمدب تتحاجلو زولو خوينو أمونغو ختين هاجرات متأمان كسفة خمزخل تسبيت قبرلو بزعبات سمع يخون زلزنايت زغربة مذكر زملكت كاب سبستان أمريكا استراغلصة حابريتا يلان الزمع بالزي أمونغو ختين هاجرات بدوهتات كوا انتهالوا نتنوي حوان زكايت أنا زي مردع بزات مفتاح زتحدثه سعر خمزكايدة زملكت يخبلو تنتنتي قلتو بتوسخي أمونغو أمريكان إيران سمع خمس تبصحة كمونغو نيخوينو خسرح تصنحة قدامي مينستر باكستان شهباز شريف قاليتو دحر تصعو زررب أمونغو حبرات منغستات أمريكا اسلاماوي ريبابليك إيران أبسم سلام كم تبصحة بحاجوس نحبر كبر أب إكس صحيفو كلتين وغنات أب ليبانوس حاوسو أب كل جنبارات زكاير وتادراو سرحتات بوقتفن قوام من دو كبل أو جمالو وسيخدمه وقعو سنة ساعات مفرم 19 سنة كلتشان إسان شدشان أب سويز كم زكاير عمل كيتو بريزيدنت أمريكا دونالد ترامب أمريكان إيران أب سمع خمس بصحة باكستان زغربتو تصبصب أرغاغيتيو اتمس اسلاماوي ريبابليك إيران استغبر سمع حج تزازيمو الله قبل أبتو سوشال حابيرو بزين مصابو هرموس بزكفليت نخفت ملو فقد بتماساسال منقد دما اجدا حيل بحر امريكا بقلطف كله فقاد هببل قدما مينستر باكستان حبرات منغستات امريكان اسلاماوي ريبابليك ايران نزي دبلوماساوي ግጭት ፍታሕን ምርካብ ዝገበሮ ተወፋይነት ከነመስግን ፈቱ ብምባል ኣሞጊሱ ኣብዚ ናይ ሽምግልና ጻዕሪ ንዝርከቡ ዓዋትና ኣበ መሪሕነት ሃገረ ቀጠርን ኣብ ስምዕ እቲ ንምብጻሕ ዝገበሮ ደገፍን ልባዊ ምስጋናን ከነቕርብ ንፈቱ ብፍላይ ንራእይ ዘለዎም ኣመራርሓ ንግስነት ስዑድ ዓረብን ሪፓብሊክ ቱርክን ኣብዚ መዳይ ዝገበሮ ዘይተኣደነ ኣበርክቶውን ከነመስግኖም ኢና ኢሉ حج تسمع عبوتو له تزاتيتي أب السومنزي أخيباتات ككايديوم كن محج تكبر السمع زقبر زتتات مسرتنا التكنيكا وزرب وقعوا سنة ساعات مفرم كخونيو استفلالي مرحة علامات نسمع عمل كيتم مجلس هبولو والناس صحف حبرات هاجرات أنتونيو غوتيريز أمريكان إيران أب سمع سلام كم زبط صحة بحاجوس تقبلوه الزين سلامه أفتات حات جتت زوكل وسان سقوم تقبلون وهذا قال قليتو مرحة عباي بريطانيا فرنسا جرمن إيطاليون نسمع نيدوميوم قدامي مينستر عباي بريطانيا سيركر ستامر الزخونات أمودا زبا مرقاتن متصابه هرموس داغماي أمخفاتن أزي أقداس سقومتيلو قدامي مينستر جابان بوغنو ساناي تاكاچي كابتن تسمع زنا أدو مرحتي كوينو جابان بمتصابه هرموس ناتان وحس مغواعز مرخب بتكبر كرغاغصن أب ጉዳይ ኒክሉሳዊ ኢራን ካልእ ጉዳያት ኣብ ዝሓፀረ እዋን ኣብ ናይ መወዳእታ ስምዕ ክብጻሕ ተስፋ ከም ዝገብር ገሊጻ ቀዳማይ ሚኒስትር ኣውስትራልያ አንቶኒ አልባነስ እትስምዕ ነባር ሰላም ከምጽእ ተስፋ ከም ዘለዎ ገሊጹ ሙሉእ ሕዌትን ግዜን ዝወስድ እኳ እንተኾነ ነቲ ኣገዳሲ ንግዳዊ ሻቕሎትን ናብ ንቡር ንምምላስ ግን ኣብ ዞባና ሓዊሱ ኣብ ዋጋታት ጸዓትን ቁጠባን ጸቕጥን ንምቅላል ኣገዳሲ ይብል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኒውዚላንድ ብወገኑ
ዊስተን ፒተርስ እዚ ኣገዳስን ሃናፅን ስምምዕ ንዓለማዊ ቁጠባን ድሕነትን ወሳኒ ዝኾነ ዞባ ወጥሪ ንምንካይ ምርግኣን ንምድንፋዕን ዝወስድ ስጉምቲ እዩ ክብል ንኢዱ ብተወሳኺ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ተጻብኦታ ደው ንምባል ስምምዕ ኣብ ዝተኣወጀሉ እዋን ሃገራዊት ጋንታ ኢራን ሎስ አንጀለስ ኣትያ እቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ዝነበረ ውግእ ንምቁራፅ ዝተገብረ ስምምዕ ጋንታ ኢራን ሎሚ ሎስ አንጀለስ ኣንጻር ኒውዚላንድ ዝካየድ መኽፈቲ ፀወታ ዋንጫ ዓለም ቅድሚ ምክያዳ ቅድሚ ሓደ መዓልቲ ጥራዩ ተፈጺሙ እዚ ድማ እቲ ግጭት ዝያዳ ክጋደድ ይኽእል እዩ ዝብል ስጋኣታት ዘፈኸሱ ኮይኑ ኣሎ ሚኒስትር ምክልኻል ብሪጣንያ ጆን ሄሊ ካብ ስልጣኑ ብፈቃዱ ወሪዱ ኣብ ፖለቲካ ብሪጣንያ ዩናይትድ ኪንግደም ዓብ ምንቅጥቃጥ ተፈጢሩ ኣሎ እቲ ብኽእለቱን ተወፋይነቱን ዝፍለጥ ሚኒስትር ምክልኻል ጆን ሄሊ ብሰንክቲ ኣብ ባጀት ምክልኻል እቲ ሃገር ዝተፈጥረ ጽኑዕ ዘይምርዳእ ዝሓለፈ ሐሙስ ካብ ሓላፍነቱ ብፈቃዱ ከም ዝሰሓበ ገሊጹ ሚኒስትር ጆን ሄሊ ምስ ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ኬር ስታመር ብዛዕባ ዝሓድሽ ናይ ምክልኻል ወጻኢታት ፕላን ክሰማዕ ኣይከኣለን ንሱ ንቀዳማይ ሚኒስትር ኣብ ዝጸሓፎ ደብዳቤ ኣብ ፀጥታውን ኤውሮጳን ብስግኣት ሩስያ ኩናት ማእከላይ ምብራቕን ዝሕመሶ ዘሎ እዋን ኣዝዩ ሓደገኛ እዋን ሃገራዊ ሓይሊ ምክልኻልና ዘልዮ እኹል ባጀት ክትምድብሉ ኣይከኣልኩምን ክብል ብትሪ ከሲሱሎ ጆን ሄሊ ብሪጣንያን ምክልኻል ዝውዕል ባጀት ወፅት ብዝኾነ መንገዲ ናብ 3 ሚእታዊት ካብ ጃምላ ሃገራዊ እቶት ክብል ፀዊዑሎ ውሳነ መንግስቲ እቲ ብሚኒስትር ፋይናንስ ዘቀረበ ፕላን ግና ነቲ ባጀት ክሳብ 2030 ጥራይ ናይ 2.68 ዘብፅሕ ብምዃኑ ንሃገር ኣብ ስግኣት ዝሸምም ብምባል ሄሊ ነቲ ፕላን ነፂግዎ እቲ ዝገርም ጆን ሄሊ ስልጣኑ ድሕሪ ምዕዳጉ ሓርበኛ ተዋጋእ ዝነበረ ካልኣይ ላዕለዋይ በዓል ስልጣን ምክልኻል ኣርካንስ እውን ነዚ ዘይእኩል ባጀት ከላኸል ኣይክእልን እየ ብምባል ስልጣኑ ሓዲጉሎ እዚ ፍጻመ እዚ ንመንግስቲ ኬር ስታመርስ ዓብ ቅልውላው ዘእተወ ብርቱዕ መውቃዕቲ ኮይኑሎ ጅቡቲ ተዋጋእቲ ውድባት ሱዳን ቁልጡፍ ተኹሲ ደው ከብሉን ኣብ ድርድር ክዋፈሩን ኣተሓሳሲባ መንግስቲ ጅቡቲ ኣብ ሱዳን ኣብ ዝካየድ ዘሎ ግጭት ክልቲኦም ወገናት ብቁልጡፍ ተኹሲ ደው ከብሉን ናብ ማኣዲ ድርድር ክቐርቡ ፃዊዒት ኣቕሪቡ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ጅቡቲ ዓብደልቃድር ሑሴን ዑመር ኣብ ዘውፅኦ መግለፂ ሃገሩ ንዝኾነ ዲፕሎማስያዊ ተበግሶ ክትድግፍን ቀጣዊ ድርድር ከተአንግድ ድልውቲ ምዃና ዓቢሩ እቲ ኩናት እንተቐፂሉ ንቐርኒ ኣፍሪቃ ብሓፈሻ ሓደገኛ ኩነታት ከም ዘፈጥር ኣጠንቂቑ እቲ ሃገራዊ መስመር መራኸብ ዝኾነ ቀይሕ ባሕሪ ዝርከቦ መጻበኦ ባቢኤል መዋሓስን ወሳኒ ምዃኑን ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ግጭት ምዝዛም ሓደ ስጉምቲ ናይዚ ክኸውን ከም ዘለዎ ዘመልከተ እቲ ሚኒስተር ጅቡቲ ከምኣ ቦምበር ኢጋን መጠን ልኡላውነትን ግዛእታውን ሓድነት ሱዳን ከም እተኸብር ነዚ ንምህላው ፖለቲካዊ ጻዕታት ቀዳምነት ከም እትህቦን ኣመልኪታ ማሕበረሰብ ዓለም ብኩናት ዝተሃሰዩ ሱዳናውያን ሰብኣዊ ሓገዝ ክውስኽ እውን እቲ ሚኒስተር ፀዊዑ ሶማልያ እስራኤል ምስ ሶማሊላንድ እትገብሮ ዘላ ጽምዶ ኣመልኪታ መጠንቀቕታ ሂባ ፕሬዝደንት ሶማልያ ሓሰን ሼክ መሐሙድ እስራኤል ምስታ ዝተፈንጨለት ግዛእታ ሶማሊላንድ እትገብሮ ዘላ ምትእሳር ነቲ ዝካየድ ዘሎ ዘተን ናብ ሓንቲ ሃገር ንምጥናፍ ዝግበር ዘሎ ጻዕርን ከዳኽሞ ከም ዝኽእል ኣጠንቂቑ እቲ ፕሬዝደንት ኣብ ዝሃቦ መግለፂ ከምዚ ዓይነት ተሳትፎ ግዳማውያን ሓይልታት ነቲ ግዛዊ ሓድነት ሶማልያ ንምዕቃብ ነባር ሰላም ምምፃእን ዝዓለመ ዲፕሎማስያዊ ጻዕታት ኣብ ምትዕንቃፍ ተራ ክህልዎ ከም ዝኽእል ኣፍሊጡ ኣብ ሰሜን ሶማልያ እትርከብ ሶማሊላንድ ኣብ 1991 ናጽነታ ኣውጃ እኳ እንተነበረት ዛጊት ብደረጃ ዓለም ተፈላጥነት ኣይረኸበትን ዘላ ይኹን እምበር እስራኤልን ሶማሊላንድ ኣፍልጦ ዝሃበታ እንኳ ሃገር ብምዃና ምስታ ግዛኣት ምትእስሳር ተገዳስነትን ተርኢ ከም ዘላ ጸብጻባት ትሕብሩ ክቡራት ተዓዘብትና ናይ ሎሚ ነበረ መደባትና ነዚ ይመስል ቁጥፉን እዋናውን ሓበሬታ ክትረኽቡ ላይክ ሼር ኮመንት ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድም ሰሰና እዩ